سۇ بويىدا ناملىق ئەسەردىكى 72 زېمىنىي ئەخبەرلەر. باش ئەپتەر چېچەن مۇشاۋىر جۇۋۇ، جەسۇر ئەپتەر قەھرلىك يۈنچى سۈنلى، داڭدار ئەپتەر سەپ كوراگان شۈەنزەن، باتۇر ئەپتەر ئىلاھىي ھاپىز خاۋسىلىڭ، سۈر ئەپتەر يېڭىلمەس سەردار خەنتاۋ، ئۆتكۈر ئەپتەر تەڭرى كۆز پىنچى، غەلىتە ئەپتەر سۇ پېرى شىنتىڭگۇي، قارام ئەپتەر ۋېيدىڭگو، خەتتات ئەپتەر تەۋەررۈك غول تالىپ شاۋراڭ، كەڭ ئەپتەر ئۇچقۇر زەرقانات بۇتۇڭ، يېتىق ئەپتەر ئۆتكۈر كۆز ئارسلان دىڭفې، قەيسەر ئەپتەر زەپەر يولۋاس يەنشۈن، گۇڭگا ئەپتەر گۈللۈك قاپلان ياڭلىن، گۈلدار ئەپتەر ھېسابچى جاڭچىڭ، پاسىبان ئەپتەر مۇلايىم بەگچى لۇفاڭ، شىپادار ئەپتەر دانا ئەمچى ئەنداۋچۈەن قاتارلىقلار. ئەمدى قالغانلىرىنىڭ ھەممىسىنىڭ ئىسمىنى بىرمۇ بىر ئاتاپ يۈرمەيلى. يۇقىرىقى نۇرغۇن مەن ئاتىغانلارنىڭ ئىسمىنىمۇ بەلكىم ئاڭلاپ باقمىغان بولۇشۇڭلار مۇمكىن. مەنمۇ ھەم شۇنداق. ئەمدى بۇ 108 پالۋاننىڭ ئىچىدە بىزنىڭ بەكرەك ياقتۇرىدىغان، بەكرەك تونۇيدىغانلىرىمىز ساناقلىقلار ئالدىدىكى 18لا بولۇشى مۇمكىن، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ يەردىكى 108 پالۋاننىڭ 36 ساماۋىي ئەختەر، 72 زېمىنىي ئەپتەر بولىدىغان بۇ ئىش ئەسەردە بىر ئىلاھىي كۈچ بىلەن، يەنى بىر ئاسماندىن چۈشكەن بىر تاشقا ئابىدە خاراكتېرلىك ئويۇلغان ما ئىسىم. شۇنىڭ بىلەن سۇڭجاڭ بۇنى خەتتات تالىپ شاۋرۇڭغا دەرھال كۆچۈرۈۋېلىشنى بۇيرۇيدۇ. ۋە ئاپارغاندىن كېيىن، بىزنىڭ ماشتاق پۈتۈلۈپتىكەن، ئەمسە ما بىزكەنمىز دەپ يۇقىرىقىلىرىنى ئوقۇپ بېرىپ، 108 پالۋاننى مۇشۇنداق تەرتىپكە ئورۇنلاشتۇرىدۇ. ئەمدى بەكرەك سىنچىلاپ قاراپ باقساق، بۇ پۈتۈنلەي سۇڭجاڭنىڭ بىر ئويۇنى. شۇنداققۇ؟ ئالارنى بەكرەك قايىل قىلىش ئۈچۈن قويغان ئويۇنى. ئەمدى بۇ يەردىكى 108 پالۋان دەپ ئاتىۋالغىنىمىز بىلەن، بۇلارنىڭ كۆپىنچىسى ئوغرى، قاراقچى، بۇلاڭچى، باسقۇنچى، مۇشۇنداق بىر كىشىلەر. ئەمدى بۇلارنىڭ ياخشىسىمۇ بار ئەمەل تۇتقان ئۇ بۇ، لېكىن بۇلارمۇ ئېھتىياتسىزلىقتىن ۋە ياكى ئامالنىڭ يوقلۇقىدىن ئىشقىلىپ بىر كەچۈرگۈسىز گۇناھلارنى ئۆتكۈزۈپ قويۇپ، ئامال يوق تاققا چىقىپ قالغان. ئەمدى شۇنىڭ ئۈچۈن بۇلارنى 108 پالۋان قاتارىغا تىزىشتا، سەن بىرىنچىسى، سەن ئىككىنچىسى دەپ تىزىشتا، ناۋادا كۆڭلىگە ياقسا، ۋاي سۇڭ دانىش ئاغا، رەھمەت دەپ ئېگىلىپ تۇرىدۇ. ناۋادا كۆڭلىگە ياقمايلا قالسا، سۇڭجاڭنىڭ بوينى قىلىچىنى تەڭلىشى تامامەن مۇمكىن. ئەمدى بۇ يەردىكى 108 پالۋاننى سۇڭجاڭ شۇ دەرىجىدە قايىل قىلارلىق تىزغانكى، ئالدىدىكىلەر كۆرەڭلىمەيدىغان، ئارقىدىكىلەر نارازى بولمايدىغان شۇنداق بىر ئىتتىپاق ئىناقلىق بىلەن مۇشۇنداق تەرتىپكە تۇرغۇزغان. ئەمدى بۇنىڭدا ھەقىقەتەن بۇ سۇڭجاڭنىڭ دانالىقى، رەھبەرلىك قابىلىيىتىنىڭ ئىنتايىن يۇقىرىلىقىغا كۆز يۇمالمايمىز. قايىل بولماي ئامال يوق بۇ يەردىكى سۇڭجاڭنىڭ بۇ رەھبەرلىك تالانتى، مۇشۇ 108 ئوغرى قاراقچىنى ئۆزىنىڭ تىزگىنىدە تۇتۇپ تۇرالىغانلىقىغاچۇ. ئەمدى باشقا جەھەتتە ھېلىقى تەسلىمچى سۇڭجاڭ، كالۋا ئۇ بۇ دېسەڭلارمۇ ئەمدى ما ئىقتىدارغا قول قويماي ئامالىمىز يوق. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ يەنى سۇڭجاڭغا بولغان ئۆزۈڭلارنىڭ بىر پىكرىنى پىڭلۇن قىلىپ بېقىڭلار، ئورتاقلىشىپ باقىلى. سۇ بويىدا ناملىق ئەسەرنى ياقتۇرىدىغان دوستلار، مېنى گۇەنجۇ قىلىشنى ئۇنتۇپ قالماڭلار. كېيىنكى ساندا تېخىمۇ نادىر مەزمۇن سىلەرنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. رەھمەت.